Bonsoir tout le monde, chers étudiants, chères étudiantes. Moi, je vais comme le quatrième chapitre du module Introduction à l'économie qui porte sur la croissance économique. هذا الترم تشوفوه بزاف يدور في سيرتو اللي تبعو ايكونومي في دوزيام اني ان شاء الله. تما تلقاو بزاف هذا الترم يتعاود الوغ كو تما الا تعرفوا هو شنو وكاين دي ديستينكسيون الا تعرفوهم ثاني. Je vais faire une petite introduction. Le thème de la croissance économique est sans doute le sujet qui trouble et inspire à la fois le plus grand débat économique, car il fait partie intégrante de l'évolution de nos sociétés. Ce thème est le sujet de la plupart des débats. Les débats de l'économie, la plupart, le sujet, parce que même s'ils me donnent des définitions et tout, mais à chaque fois ils يعاودوا parce que هو جزء من la société تاعنا تسمى هو ينتمي la société تاعنا parce que la croissance économique هي تاع pays هي l'essentiel تسمى كاع في les pays عاد نشوفوا la croissance économique نحسبوها نشوفوا شحال نكومباري تسمى هذا الترم chaque fois يعاود يولي. Après l'extraordinaire période de croissance économique, il y a les 30 glorieuses l'histoire des faits économiques de module. 1945 à 1975, les 30 années, la croissance des quintés et tout. Après la période, l'économie a ralenti. L'économie, ولات للور. فنهضروا على taux de croissance et tout, donc tu vois شنو. Surtout dans les pays développés. La plupart des pays راهم يعاودوا يولوا يحوسوا كيما يعاودوا يطلعوا l'économie تاعهم à nouveau. Après la période هنا اللي عرفت قايتك une grande croissance. قريتوها normalement. Après عندك les caractéristiques de la croissance. تما باش juste تعرفوا هكذا de manière générale. هنا هضرنا البروف على حاجة ما نكونش ماشي intéressante mais هكذا تما de préférence تعرفوا le détail. كي تعرفوا c'est quoi la définition هذوك les distinctions اللي قلت لكم et tout قاعدك هذاك هو l'essentiel. L'apparition d'une croissance durable est un phénomène issu de la révolution industrielle du début du 19e siècle. L'auteur avance que la progression du revenu moyen par habitant entre 1820 et nos jours serait 30 fois supérieure à celle de l'époque moderne. La phase de 1500 à 1820, par rapport à la phase, le revenu a autant de fois supérieur par rapport au Bekele. Après, à partir de 1820, là, parce que l'industrialisation entraîne un véritable décollage de la croissance. C'est que l'industrialisation, il y a de la croissance économique, donc tu vois. Définition de la croissance économique. Et là, il y a les travaux d'Adam Smith et tout, parce que les auteurs, كاين بزاف تاع لي ديبا entre les auteurs على هذا الترم هذا croissance économique. تسمى كل واحد يمد لا ديفينيسيون تاعو كل واحد كيما يشرحها. مي نتوما دو بريفيرونس تدو هاد لي ديفينيسيون ولا نديرلكم ثاني البروف دي ديفينيسيون سي كلاغ تبعوهم. ما انا نديرلكم ليسونسيال. هذيك la croissance économique peut se définir comme un accroissement durable de sa dimension accompagné de changements de structure et conduisant à l'amélioration de niveau de vie. تسمى هي هذاك التزايد اللي يكون durable. تسمى ماشي في une période ولا اللي يكون durable. تسمى مستمر ولا كيما فهمتكم هذا الترم durable. تسمى ماشي في une période كان تسمى يكون المدة تاعو مستمر. De sa dimension accompagnée de changements de structure et conduisant à l'amélioration de niveau de vie. تسمى هذه la définition اللي تقدروا تدوها. وثاني عندنا la hausse soutenue et durable de la population globale des biens de la production globale des biens et services destinés à satisfaire les besoins de tous les agents économiques. تسمى قال لك هذه la définition هذه اللي simple en tout cas.
هي جوغ التزايد هذاك اللي يكون ثابت و durable تما تاع لا برودكسيون جلوبال ماشي جو تاع اون انتربريز ولا شنو لا برودكسيون جلوبال تاع كاع البيي دي biens et services destinés à satisfaire tous les besoins تما ماناش نهضروا على واحد البيان ولا واشنو مانا نهضروا على كاع هذوك لي بيان كاع لا برودكسيون تاع داك البيي تما هاد لا ديفينيسيون لي سامبل باسكو ميم جور باش نميزوريو جور لا كروسونس ايكونوميك جور عندنا واحد دوك نقول لكم واشنو تما دوك نحكوا له تما هاد لا ديفينيسيون جور تجي سوا معاها تما هذه هي لا بلو فاسيل تما هذيك لا هوس سوتوني اي durable تاع لا برودكسيون جلوبال بعد تكملوها تاع لي بيان سيرفيس تما سهله باش تدخل راسكم après قالك c'est un phénomène quantitatif mais aussi mais qui a également des effets qualitatifs c'est que là parce que كنا نهضروا على la hausse de la production تما جو حاجه كونتيتاتيف تاع البيان يسيرفيس تما حاجه نقدروا نحسبوها مي عنده دي زيفي كاليتاتيف هنا كي قلنا l'amélioration de niveau de vie pardon تما عنده دي زيفي كاليتاتيف دوك تشوفوهم ان توكا ابري قال لك كاين جو كاين اللي ماشي يديروا لا ديفيرونس entre la récession et la dépression. La récession قال لك traduit le ralentissement de la croissance ou maintien à des niveaux très faibles de la croissance. تما la récession c'est quoi? La récession هذاك genre تناقص تاع la croissance ولا genre هذيك la croissance genre نقدروا نحافظوا عليها مي جور بدي نيفو تري فابل تما كيما نقول لكم باغ اكزومبل كانت عندنا لا كرواسونس 12% ابري كو بدات تولي جور بدينا نحافظوا عليها شويه مي جور نحافظوا على واحد جور لا كرواسونس تاع 2 3 4 تما تناقصت عطيت لكم كان ان اكزومبل باسكو هاد لي شيفر ماشي ريال ماني نهضر لكم كان باغ اكزومبل باش تفهموا جوغ هاد المانتيان ا دي نيفو تري فيبل تما قدر يكون 12 كيما هنا قلنا الغالونتيسمون دو لا كرواسونس معناتها 12 ولات 11 بدات تولي 10 بدات تولي 9 ولا كيما قال لكم جوغ سايناها تقعد 4 4 4 جوغ انا نحافظوا على هذيك لا كرواسونس مي نيفو تاعها فابل هذه هي لا ريسيسيون. Après la dépression correspond à la baisse de la production globale et l'augmentation du chômage. هذه هي la dépression. تما تهبط كاع لا برودكسيون جلوبال ماشي كيما هنا جو يكون لاوس مي جو قادر تكون ا دي نيفو تري فيبل ولا جو تبدا تنقص شويه مي هنا لا باس ديريكتومون و l'augmentation تاع الشوماج تما راهي في ديبرسيون البلاد هذه تما ما كاش ني الخدامه تما الشوماج راهو عالي ولا برودكسيون راهي ناقصه كاع هذه هي لا ديبرسيون تما كيتمدلوا هاد لي دو ديفينيسيون سي جوست تما ساهلين. ابري عندنا ثاني اون ديستينكسيون اللي راك تعرفوها هي انتر ليكسبانسيون و الديفلوبمون قالك ليكسبانسيون est un phénomène de courte durée تسمى ليكسبانسيون هذا يكون في اون بوتيت بيريود شتو كيما فهمت لكم تمايا جو ماشي كيف كي تكون واحد هذا ليكسبانسيون تاع واسع جو فواحد genre كاين لا كرواسونس تسمى تزيد لا كرواسونس امانا genre فواحد لا بيريود كان صغيره ومن بعد تعاود تولي كيما كانت تسمى هذه هي ليكسبانسيون genre تزيد ومن بعد تولي ناقصه ولا تحبس ولا ليسونسيال هذه هي genre une courte durée هذه هي. après عندنا الديفلوبمون قالك الديفلوبمون désigne l'ensemble des transformations techniques, sociales, démographiques, structurelles, culturelles ou politiques accompagnant la croissance de la production. تما الديفلوبمون هذا plus large que la croissance. راكو تشوفوا شحال لي ترانسفورماسيون اللي عنده تكنيك سوسيال ديموغرافيك ستركتورال تما كاع هذوك لي ترانسفورماسيون كاينين فيه. Par contre que la croissance قلت لكم واش نها la hausse soutenue et durable de la production globale مي هنايا كاع la production les transformations techniques sociales démographiques كاع يتبدلوا. قالك le développement peut être associé à l'idée de progrès économique et social estimé par l'amélioration de niveau de vie d'instruction et de bien-être pour l'ensemble de la population. C'est l'amélioration تاع كلش هنا. قالك elle se manifeste par des changements dans les différentes dimensions qui accompagnent la تسمى
le changement ما يكونش غير في la production يكون في كاع les dimensions technique social كاع les dimensions يكون فيهم genre le changement. Après قال لك هنا فهمتها لكم هذه la croissance soit bien que la croissance soit à l'origine de développement économique et social, celui-ci c'est un phénomène plus large que la croissance. هنا pardon قلنا le développement. تما هنايا genre le développement هو phénomène genre كبير بزاف على la croissance. déjà قلت لكم c'est clair parce que genre نهضروا على changement تاع في كاع les dimensions. Mais alors que la croissance ماشي كيما le développement. هادو هما les différences اللي راك تعرفوهم كيما قلت لكم. La récession هو le ralentissement de la croissance économique ou là le maintien à des niveaux très faibles. La dépression هي genre la baisse à la production globale ou l'augmentation du chômage. وعندنا ثاني l'expansion هو قلت لكم la croissance mais genre dans une petite période. وعندنا ثاني le développement قلت لكم la transformation في كاع genre les dimensions. Après عندنا la mesure de la croissance. تسمى كيما نحسبوا هاد la croissance. هنايا la croissance économique هنا كيما فهمنا البروف قالك est mesurée par le taux de croissance de PIB. Le PIB هو c'est quoi en volume هو le produit intérieur brut هو الدخل الوطني الخام. En tout cas دوك نشوفوها في الTD c'est quoi la définition تاعو. Après, le taux de croissance se définit alors comme la variation relative de PIB en volume d'une année sur l'autre. Parce que le PIB هذا يحسبوه chaque année. Donc انتوما كيما هاد كشدو نتوما بلي في راسكم بلي la croissance هاد نحسبوها le taux de croissance يتنحسب بهاد la variation de PIB. Après le PIB هذا c'est quoi parce que هنا نقول لكم شنو هو mais genre في الTD هفهمكم genre plus de détails على هذا le PIB. Le PIB est la valeur de la production du biens et services créés en un an dans un pays. واش قلنا la croissance هي la hausse soutenue et de la production globale. شوفوا وشنو هو le PIB هي la valeur de la production du biens et services créés en un an dans un pays. تما هي هذيك la somme تاع la production la valeur parce que non en tout cas دوك تشوفوهم parce que c'est la somme des valeurs ajoutées دوك تشوفوهم. تما هي la valeur هذيك تاع la production اللي خدمنا كاع في عام في هذاك البي. ما نهضروا ماشي نهضروا على la production تاع une entreprise تاع كاع البي. Après قال لك ها le PIB d'un pays est égal à la somme des valeurs ajoutées des productions résidant sur son territoire. تما هي la somme تاع هذوك les valeurs ajoutées دوك قلت لكم نشوفوا في genre في التي دي كيما نحسبوها c'est quoi la valeur ajoutée et tout. تبان ليسونسيال نتوما تقدروا تدو هاد لا ديفينيسيون بور لانستون ولا تقدروا هاد لا سوم دي فالور اجوتي مي جور دو بريفيرونس هادي بويسك مازال ما درناش التي دي هي لا فالور تاع لا برودكسيون هاديك دي بيان زي سيرفيس لي كريي اون ان ان جور في البيي هذاك هايديك لي برودكتور ريزيدون سور سون تيريتوار تبان لي كاينين لي برودكتور لي كاينين في هذاك البيي تسمى في التيريتوار هذاك ماشي في ليترونجي. هذا هو البي بي تسمى هذا هو اللي نميزوريو به لا كرواسونس ايكونوميك. ابري عندنا لي فاكتور دو كرواسونس ايكونوميك. قالك جور باسكو هنا جور عادي هضروا هكذا سونسي نديكم ان ريزومي شباب. قالك à long terme les fondements de la croissance sont les ressources naturelles, le facteur du travail, l'accumulation du capital physique, le progrès technique et les institutions. تسمى لي فاكتور هادو تاع لا كرواسونس ايكونوميك اللي ياثروا على هاد لا كرواسونس ايكونوميك تسمى اون فونكسيون دو هاد الفاكتور اللي قلت لكم عليهم لي جور لا كرواسونس elle diffère d'un pays à un autre. تسمى كي تبدلوا هاد لي فاكتور جور le facteur du travail, les ressources naturelles, l'accumulation du capital humain, l'accumulation du capital physique, les progrès technologiques, les différentes institutions. تسمى هادو هما اللي يأثروا على genre la croissance économique. تسمى كي يكون genre عندنا par exemple dans un pays les ressources naturelles ما كاش
ما عندوش بزاف هذا. تمايا جو لا برودكسيون ما تكونش كيما هذاك البيي اللي عنده كاع الثروات تاعو، عنده البترول، عنده كاع هذوك لي ريسورس ناتورال. ما تكونش لا برودكسيون كيما كيكون زعما باغ اكزومبل في الصحراء ولا واشنو باغ اكزومبل. انا هنا حنا نهضروا على لي بيي، مي جو انا قلت لكم جو ان بيي ما عندوش جو المطار ولا جو ما عندوش بزاف تاع شميسه ولا جو لا برودكسيون ما تكونش كيما هذاك البيي اللي عنده كاع الفصول هذوك لي سيزون كاع كاينين، تما عنده المطار، عنده جو الصحراء، عنده كاع تما جو لا كروسونس ايكونوميك تاعو سي كلير تكون طالعه بارابور هذاك اللي ما عندوش. لي فاكتور دو ترافاي كاين اللي ما عندهمش اليد العامله، تما هذا ياثر ثاني. ابغي ثاني عندنا البروغري تكنيك سورتو لا تكنولوجي، تما لا تكنولوجي تاثر كاف على لا كروسونس ايكونوميك. واحد البي ميم سي يكون عندهم كاع لي ريسورس ناتورال، عندهم لي فاكتور دو ترافاي، ومن بعد هو عنده غير لا تكنولوجي هذيك الاخرى، تما عنده لي ماشين كاع تما عنده لا تكنولوجي دوك لي ماشين جو ماشي هذوك ميكانيك تاع بكري، تما عنده اون نوفيل تكنولوجي في لي ماشين تاعو اللي يخدموا رابيد ويخدموا د لا كاليتي. تما سي كلار كو لا برودكسيون ما تكونش كيف تما بعد لا كروسونس سي كلار ما تكونش كيف هذيك هي. تما هادو هما لي فاكتور اللي راك تدوم. عندك les ressources naturelles, le facteur du travail, l'accumulation du capital physique, le progrès technique, le niveau des institutions, le progrès technologique, هادو كاع يأثروا. ابخي ثاني قالك تما كي يكون زعما شغل في البلاد هذيك جو ما قدروش يديروا اون ميور كومبينيزون لهادو، باسكو زعما شغل لي زونتربريز هادوك ما قدروش يديروا اون ميور كومبينيزون بين هاد لي فاكتور. تما ليطا تما تقدر تدخل و جو تعاونهم في هذوك لي كومبينيزون. جو كاين وين ليطا تدخل، كاين وين ليطا ماشي تدخل، مي جو قادر يكون عندها دخل هنا باسكو جو لا كروسونس ايكونوميك دو بي سي كلار كو ليطا عندها دخل. مي جو اذا كان كلشي يمشي بيان تما سي كلار كو جو الحاله تكون بيان. ابخي كو عندنا لي تيب دو كروسونس، تما هذا الشابيتر ساهل جو جوست تعرفوا سي كوا لا كروسونس، لي فاكتور اللي ياثروا عليها كيما نحسبوها. سي بون تما ديروا ان بتي ريزومي هكذا جو واش راني نفهم لكم، تكتبوا دي بوين هكذا جو راكو فهمتوا هذا الشابيتر. عندك لي تيب دو كروسونس هاي اللي قالك on peut obtenir plus de production et de croissance à partir d'une augmentation quantitative de la population active, هنا نهضروا على facteur du travail, combiné à l'amélioration de la qualité du travail, à l'accumulation des stocks d'un capital productif et au progrès technique. تسمى كيما فهمت لكم قالك تسمى اذا حبينا نزيدو نوغمونتيو هذيك لا كروسونس تاعنا، نوغمونتيو جو اليد العامله و بيان سور تكون باردون بلو افيكاس parce qu'on améliore la qualité du travail. Ou c'est le progrès technologique ou l'accumulation du capital productif, c'est que هادو كاع يعاونوا. اذا حب جو يزيدوا في هذيك لا كروسونس ياثروا على هذوك العوامل لي فاكتور هذوك اللي فهمت لكم. après جو قال لك عندنا deux types de croissance. عندك une croissance dite extensive lorsqu'elle est portée par la hausse des quantités des facteurs. تما هنا نهضروا نزيدو juste les quantités تاع لي فاكتور، ما هضرناش واش من لي فاكتور مي جو نزيدو هذوك لي فاكتور تاع لا برودكسيون اللي هضرنا عليهم في هذاك التيتر باس. après عندنا ثاني une croissance dite intensive qui sera fondée sur une combinaison plus efficace des facteurs du production plus performante. La croissance intensive sera portée par les gains de productivité. هنا واش رانا نهضروا la différence entre les deux. هنا نهضروا نزيدوا la quantité mais هنا نهضروا على la qualité. تسمى هنا نديروا واحد la combinaison plus efficace، هذه هي intensive. تسمى هنا ماناش نهضروا شغل باغ اكزومبل تاع هنايا extensive نهضروا على الفاكتور دو travail، مي قلنا حنا على لي فاكتور دو برودكسيون كاين بزاف، حنا نزيدو هذاك الفاكتور، نزيدو برك الخدامه كان عندي 10 رجعت 50 باش نزيد هاد لا كرواسونس. زيد لي تصح باسكو نكبر اللوزين هذاك نوسعو يتو كاعتي، زيد لي لا كرواسونس. ما حنا ماناش نهضروا سي كلار ماناش نهضروا على لوزين، واش نهضروا على ان بي
مي جوغ هاد لي بتيت اكزومبل ومن بعد نتوما جوغ تديروهم على البي كيف باسكو سي الميم برانسيب. ابري تمايا ساعة بزاف تاع لا برودكسيون اي تو تما راني طلعت لا كرواسونس. هاد انتونسيف لا كان عندي باغ اكزومبل 10 نروح ندير لهم دي فورماسيون شغل نفورميهم بيان على لا نوفيل تكنولوجي ولا واش نعلم لهم ومن بعد كي نفورميهم بيان هما قادر يديروا يخترعوا لي اي تكنولوجي ولا واشنو ولا يولوا بلو افيكاس في لي تاش تاعهم. باغ اكزومبل كان يدي فيها نقولوا ساعه يولي يدي فيها 15 مينوت 10 مينوت تما يولوا بلو افيكاس. هذيك هي تما واش درت تمايا لعبت على لا كاليتي ماشي على لا كونتيتي. هادو هما لي دو تيب اللي عندنا تاع لا كرواسونس. ان توكا جور كاين دي ديتاي هنايا ماشي نفهمهم لكم بيان جور كيما هذاك البي بي تو باسكو جور عندنا دي تي دي على هذاك الشيء. سي بور سا جور هنايا فهموا جوست لو برانسيب ومن بعد بيسك نتوما ثاني راكو بروميير اني تما ماشي غادي يدومونديو لكم بزاف تاع الديتاي تما جوست تفهموا لو برانسيب ومن بعد ساهل. نتمنى يكون فهمتوا شويه هاد لا كرواسونس ايكونوميك. على بروشين فيديو ان شاء الله.